مشاهدينا على السلامة، مساء الخير عليكم في حلقة جديدة من برنامج هاشتاغ اللي جاكم اليوم استثنائيا بنهار الجمعة 29 سبتمبر. ابقوا حافظين هذا التاريخ، راح نقول لكم علاش. في كل مرة الجزائر ولودة وانتم عم بالكم، في كل مرة كان يطلع منها فنان، كاين اسماء تبقات حية وبقات محافظة على اسمها، وكاين تانية اسماء حية الا انها مع الوقت ماتت، لكن كاين فنان توفى، ولكن في كل مرة نجبدوا اسمه نحلوا نحسوا انه راح يحل الباب ويدخل علينا من كثر ما في كل مرة حاضر معنا، سواء باغانيه اللي ما زالت عايشة ولا حتى باسمه كي تنطق في الوسط الفني يتهز كل الفنانين ولا حتى المعجبين تاعهم. اليوم ذكرى 23 لاغتيال المرحوم حسني شقرون ولا الفنان حسني، ما راحش نحيي وحدي انا الذكرى هذه ولا راح نقدر انا نلخص مشوار الفنان حسني، لكن هي حاضره معايا ضيفه هي الفنانه حياه زروق. حياه عسلامه، مرحبا بك. عسلامه بك، ميرسي بوكو، شكرا على الدعوه. و ما جي با اي لوكازيون نقول لكم مبروك عليكم على ليميسيون هاشتاغ، دونك سي لا بروميير فوا، بون كوراج. الله يسلمك حبيبتي، فرحانه لانك راكي معنا، خاصه في هذه السهره اللي انا دايرتها الجزائريه وان لذكرى وفاه الفنان حسني. اكيد، يعني المرحوم حسني يعني هو واحد من الفنانين المفضلين، صدق كبرت نسمع حسني وفي الليسي باغ اكزومبل كنت نسمع نشري لي كاسيت تاعو كاع لي خرجوا، صدق شو فغي فان دو شاب حسني الله يرحمه. دونك سي ان اونور بور موا داتر انفيتي في حصه ونتكلم عليه في نطاق يعني لانيفيرسير تاع دو سا مور، 23 انيفيرسير تاع الاغتيال تاعو. دونك سي ان اونور بور موا، سي تريست اون ميم تون، مي اون ميم تون سي ان اونور باسكو جوغ رانا نشتغلوا باش الناس ميم سي ماهمش حينساوه من فكرهم لك او هنا زالوا معنا الفنان حسني. والله تحسيه كانه صح حاضر معنا. احنا تانا حبينا تكون انت حاضر معنا، انت مؤخرا درتي اغنيه في ذكرى، البارح خرجت الاغنيه هذه تحت عنوان المقلوعه اللي شاركت فيها زوجة الفنان المرحوم. هضري لنا على هذا العمل اللي درتيه، على الاغنيه، كيفاش كان التعامل، الفكره كيفاش جات، وعلاش هذه الاغنيه بالذات. قبل ما نبدا نهضر على البروجي اون لوي ميم، ديجا نشكر مدام ملوكا شقرون ووليدها عبد الله شقرون اللي سهلوا لي بزاف لا بروسيدور بور روبروندر لا شونسون. ما كنتش حابه يعني ندير الاغنيه بلا ما ندوموندي لهم لوتوريزاسيون، باسكو على بالي بليك كل واحد عزيز عليه خدماته. المرحوم حسني خلى تراث اللي حيقعد الجزائريين والفنانين الجزائريين اللي بتات حيحبوا يروبروني ويتو غنى تاعو، مي نحتهم انهم يريسبكتو سي لي زيريتي دو سيت هيريتاج، سا فدير لي جون لو سون فيس مرتو او ما يقيموهم يطلبوا منهم طلب. سي دي جون مانيفيك لي فريمون ils étaient très contents déjà et très très heureux que je reprenne cette chanson et madame Melouka était très très émue ou عجبها الحال et je la remercie beaucoup. حيت بزاف ناس حابين يعاودوا لحسني، بصح يقول لك انا ولا لازم نسقسي مدام ملوكا ولا لازم نسقسي وليدو عبد الله. انت كيفاش احتاجت الفكره، كيفاش حتى كان عندك الكونتاكت تاعهم، رحتي ليهم، شقيتي ليهم، كيفاش كانت؟ هي الفكره كنت حابه، ما كنتش حابه لو 23 انيفيرسير دو سا مور يجوز جوز هكاك، يعني واحد ما يدير ان كلان دوي ميم با دي فيديو سور فيسبوك ايتو. موا جو يعني حابه هذوك لي زوماج تاع ان كرون سبيكتاكل افيك لي زارتيست ريوني افيك سا فامي انفيتي بور اسيستي او سبيكتاكل اي لي جون اي شونت. كي سيت انيشياتيف ا ديجا ايتي بريز بار لوندا ديرت يا دو زون دو سلا ان هوماج دون سو سونس سي بيان، مي جو مي دي حسني سي بارمي لي زارتيست ني نورمالمون شاك اني il faut pas qu'on rate, il faut pas qu'on se dise ah درنا له هوماج عام فات دونك سي بون هاد الخطره نهضروا عليه شويه في لا تيلي و سي دير سي دي زيفينمون باغ اكزومبل كيما على لترونجي كونت ايزون ان ارتيست جونغ الفيس ولا سي دي زيفينمون كاريمون اورغانيزي اي سي سي با دي زيفينمون هكا دي كونسير سي دي روبورتاج كاريمون وين ايز انفيت دي جون دي بلاتو ا بارلي دو لارتيست اي دو يهضروا ميم مع العائله نتاعو اي تو. دونك الغنيه سا في كيلكو موا ديجا وانا جو فولي لا روبروندر جو مي سوي دي C'est la chanson que je vais reprendre pour lui rendre hommage, Inch'Allah, le 29 septembre. Et voilà, et je me suis dit non, il faudrait que nous demandions d'abord l'ONDA, l'Office national des droits d'auteur et des droits voisins, Zama, si j'ai le droit et si je peux reprendre dans le cadre d'un hommage. Et l'ONDA, je les remercie d'ailleurs, ils m'ont mise en contact avec Mme Shkron Melouka.
Et elle était très réceptive. Elle a même, quand je lui parlais, elle était très émue. Elle a eu les larmes aux yeux. C'est aussi une chanson qu'elle aime et qui la représente bien aussi. C'est une femme qui a beaucoup souffert dans sa vie et qui a reçu des coups bas, on va dire, juste après la mort de Hesni, ce qui est encore plus décevant. Donc aussi, à travers le Ronia Hadi, je vais faire hommage à la femme que Hesni, dont Hesni était amoureux et pour laquelle il lui a chanté pratiquement, certes pas toutes ses chansons, mais il y avait plein de chansons les Kounen Fahmo automatiquement qu'il parle d'elle. Et la manière qu'il a drbé Aléha, c'est une femme qu'il aime. Et du moment où il l'aimait, c'est que c'était une femme qu'il aimait aussi. C'est une histoire magnifique parce qu'elle m'a aussi raconté un peu des petites anecdotes et je refrache encore plus d'être le hommage ou les hiya qablet djel l'hommage ou hadrat ou voilà. Donc le contact était très facile. Elle a même envoyé une petite vidéo comme ça, l'oulid Hesni Allah yarhamou Abdallah Chkron, et ils étaient contents. Et pour moi, c'est vraiment le plus important, c'est que les deux personnes les plus proches de Hesni farhou ajbou mal ma3k tani tbel khidma lel fannanin li ram khayfin annahom ya3oudou l aghani ta Hesni yqoul lek aw la khayfa bzaf nas khayfin mel l a3ila ta Hesni yqoul lek balak ma yqbloulnach balak ma yhabouch dirou kima darat haya tkounou fi itisal ma3ahom w dirou kima hiya kima qoultkom hakina ala l'arrangement kifach kan l ekip li khdemti ma3a Donc l'arrangement, le wul kan ala bali عند منك تحب نديرو يانيس جاما studio Tahat Art. J'adore ce qu'il fait, il est vraiment dans la musique actuelle. Il a aussi travaillé pour d'autres artistes qui m'a Amel Zen, qui m'a Ayoub Mejahed, je savais à la base que je voulais voir Yanis Djama pour qu'il atteigne la touche ta'ouf, les arrangements par rapport à cette chanson. Et il aime tout ce qui groove, donc c'était très facile. Il a fait l'arrangement, j'ai accroché tout de suite. C'est bon, je valide, Kimmel développa et on a enregistré, on a pris des séances. Déjà, je remercie Chelif Lahoubi qui était l'ingénieur du son le projet, qui a aussi fait un travail magnifique. Les musiciens, Mu'tasim Dahan, Yanis Djama la guitare, Chelif Lahoubi le clavier. Il y avait aussi Toufiq Aziz fait la percussion et donc tous ces gens qui ont contribué, je les remercie, c'était magnifique. يعطيهم الصحة وحتى عائلة شقرون قولهم يعطيكم الصحة بزاف بزاف مادام من لوكا ولا حتى وليد عبد الله يلا حياة لازم نسمعوا شوية سمعينا شوية من الأغنية هذه. Juste pour remercier aussi Yazid Aït Hamadouche qui a fait le making of, qui s'est porté volontaire pour venir filmer, qui a laissé un souvenir qu'il ne faut pas juste enregistrer et mettre ça à les radios. Donc je le remercie aussi pour le making of. يعطيك الصحة يلا خلينا نسمعوا شوية وش حبيت تسمعي؟ أغنية مقلوعة هادية مقلوعة اون لا شونتون اكوستيك دونك جو برون ما غيتار حكيت لي المقلوعة وعلى سرها إيه شفتني أنا وقلعت لي القلب واه لمها لاختها ما عندها زهر أنا ولا هي سيريس تامينها العرب وي كنت تفكر أمها تبكي بالدموع لا مرت بوها دايرة فيها تير حبيبها في الغربة وبغات الرجوع وعايشة صبرة قالت لها صبر أنا حكيت لي المقلوعة وعلى سرها شفتني أنا وقلعت لي القبوة ولمها لاختها ما عندها زهر انا ولا هي سيريس تامينها العرب وي بقيت مخلوع هاد الدنيا كيف جايه ديما وديفورسي ما عندها زهر
حبيبها في الغربة وهي هنا لنا، وعايشة صبرة قالت لها الصبر، حكيت المقلوعة على سرها. شفتني انا وقلعت لي القبوه، ولمها لختها ما عندها زهر انا، ولا هي سيريس تامنها العرب. وي يعطيك الصحة حياة، عرفتي تخيري، عرفتي تعاودي، عرفتي تطيلوا حقه للشاب حسني. حتى فنانين واحد اخرين حبوا يكرموا حسني على طريقتهم وداروا له كوفر، نشوفوا لي كوفر اللي داروهم الفنانين للراحل حسني وراجعين لكم. بك غزالي راكي طولتي في الغربة، شديتي الحداد الليلي عليا وعلاش الغضبة. طال غيابك يا غزالي راكي طولتي في الغربة، شديتي الحداد الليلي عليا وعلاش الغضبة. نس اللي صرا بينك وبيني ياللي راكي ليا بحيده، غير ولي لحبيبك نحل الصفحه جديده. نس اللي صرا بينك وبيني ياللي راكي ليا بعيده، غير ولي لحبيبك ونحل الصفحه جديده. طال غيابك يا غزالي راكي طولتي في الغربه، شديتي الحداد الليلي وعلشت الغطبة. طال غيابك يا غزالي راكي طولتي في الغربة، شديت الحقدة بلادي عليا وعلشت الغطبة. تيرارارا تيرارارا حيث لو كان نقول لك عطينا الشاب حسني في كلمة حنين، كان يبان حنين، كان يبان تري جنتي تيميد اي تو، مي اي افي سورتو لا توندريس كيل ديجاجي بوكو توندريس اي دوسور. بزاف من الناس يقولوا لنا حسني في كلمه يقول لك حسني حنين حسني حنين حسني حنين، وهذا الشيء اللي بان ثاني في تصريحات الناس اللي بزاف مقربين ليه. نشوفوا تصريحات الناس اللي عزاز واللي كانوا بزاف واقفين مع حسني في حياته كامل، نشوفوهم وراجعين. وكنت معجب به بزاف، فهمني كنت جيتي جون كنت معجب به، وما كانش كيما يقول لك ما كانش اللي يحب حسني. شباب نقول خويا كوتي اما سيتي ان هوم لي جونتي، ناس ملاح متربي ماشي متكبر كيما لا بليبار دي جون.
كامل الناس قالوا كما قلتي انت حياه، ما قدرناش نجيبوا كامل الناس لانه حسني محبوب عند الكل، نقدروا نقولوا انه من الفنانين القلال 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 اللي ما عندهمش عديان. في رايك لو كان حسني مازال عايش وين يقدر يوصل الاغنيه الجزائريه؟ لو كان وصل ديجا، لو كان جو بونس كي سري او ميم نيفو كو خالد نيفو مونديال، باسكو ديجا il avait entamé ça كان بدا دابخي مال دي فوا جي في دي ريشيرش جيم بيان ريغاردي لي دوكيومونتير التصريحات تاعو اللي قلال بزاف سكي اوسي دوماج جوغ ان غران ارتيست كيما حسني ما كانش بزاف لي كليب ما كانش بزاف لي زيميسيون تيلي انريجستري دو بون كاليتي مي il était sur des projets genre en Europe et tout donc je pense qu'il serait au même stade que Khaled. En plus, c'est l'authenticité qui fait que. Genre, quand on est artiste authentique, l'émotion, le message, il est. Donc, je pense que oui. في ميزك العلاقه تاع الحب اللي كانت بينه وبين الزوجه تاعو هو الشيء اللي خلى الغنى تاعو بالك يلحق ويبقى راسخ في بال الناس. انا بيرسونيلمون واش كان عاجبني واش كنت نحب علاش كنت نحب نسمع حسني باسكو سي ان ارتيست اللي ما كانش يخاف من لا فراجيليتي تاعو دونك اون ايتون الجيريان اي تو على بالنا بدمنا سخون وزعما الراجل بالسيفلي يبي اكسبريم سي سونتيمون باسكو طايحه اي تو مو جو لو تروفي ان هوم اي جو لو فوايي جور فريمون ان فري هوم افيك ان غران اتش باسكو لوي لا اسومي سيت فراجيليتي اي ليمي اون فام اي ليمي سا فام سون فيس et il exprimait toute cette fragilité à travers le renataou et tout. Des fois il était heureux, il exprimait son amour, des fois il était triste, des fois mais il avait pas honte de ça et c'était de l'amour, c'était des chansons raï qui valorisent la femme, ce qui est complètement différent à l'وقت تاعنا دوكا. Quand nous كان جمع يقال غنا راي, c'est toujours غنا راي le mara. Donc c'est pour ça que moi j'ai accroché pour Hasni, mais j'ai pas accroché pour d'autres. J'accroche pour Khaled, pour d'autres, mais pour Nsro aussi, il faut pas oublier Nsro aussi qui était aussi dans le sentimental, les Omgharb les États-Unis. C'était ces gens-là qui arrivaient à parler à la femme et d'une manière douce, respectueuse, mais si genre la femme il y a le diable et c'est parmi les choses qui ont fait que je sois séduite par les chansons de Hasni et l'homme qui était Hasni aussi on le voyait son comportement tout s'explique à travers le comportement de l'être humain et lui c'était le comportement quand je voyais ses interviews et c'était aussi ses chansons et sa sensibilité le hashmata ou la gentillesse ou la il était modeste humble j'ai vu je me rappelle une fois je sais pas est-ce que tu sais pas où je suis ah oui une fois il avait fait un petit accident comme ça pourtant dans Biltou, je me rappelle même de la couleur hamra je suis en fait ça ça remonte pas très longtemps il était là genre humble gentil j'ai voilà c'est من لوكا كي تلاقيتي فيها حسيتيها باللي مازالها حزينه عليه حسيتيها باللي شغل مازالها تحبه مازال بالك هذاك الدموع في عينيها كي تهضر على حسني كي توقفوا 23 ans après parce que Sarna je suis à studio elle nous a parlé elle nous a raconté des petites anecdotes c'est intime ça je vais pas en parler on dirait mazal lehna on dirait mazal ma match on dirait elle parle de lui avec beaucoup d'amour c'est comme elle dit, elle a perdu l'homme de sa vie. Il n'y a pas d'autre homme dans sa vie. C'est l'homme de sa vie. Et jusqu'à maintenant, elle est touchée par ça. C'est un événement entre l'insan insa après 23 ans, où la douleur, elle s'estompe et tout. Mais elle, la douleur, elle est là et on le voit, on le ressent. Rabbi Subhara, en tout cas, mais elle est toujours aussi amoureuse de lui qu'elle était avant. قالت لك كاش حاجه عليه بالك قالتها لك غير لك انت ولا كاش انا جو با بارطاجي سا سي انتيم دونك جو با ابل ما راكونتي لا بالك حاجه من حق المشاهدين انهم يعرفوها بالك حاجه في حسني كان هي تعرف عليه حسني سيتي لا فام دو سا في وي سكي سيغ حسني وليدو ومرتو il comptait pas les abandonner comptait pas زعما changer de vie c'était sa famille donc il se battait pour eux il allait se battre pour eux et ce qui est malheureux c'est que certains individus n'ont pas respecté Hasni, l'être humain, le chanteur artiste, et ils ont fait du mal à sa famille. Donc c'est injuste. Et ça, même maintenant, je suis fait.
جو يا اوكان ليان انت موا اي سا دور مي حكي تحكي لي حسيتها جو اختي ما جو سي سي لي جون لي سارتان ميديا اي تو دونك كي اون في دو مال كي اون دوني اون موفيز ايماج ديل alors que c'est pas ça حسني لوم il a jamais il a jamais parlé d'elle avec du mal, il a jamais sali son image. C'était la femme qu'il aimait, il y a des gens après sa mort qui l'ont fait. Donc je pense que la personne qui est le plus déçue qui c'est Hasni. En voyant ce que certains ont fait à sa femme et à son fils. Donc voilà. علاش كان حتى لو كان ما نصفوهاش ناس كاين ناس واحد اخرين نصفوها ونفس نصفوا زوجها المرحوم مشاهدينا شوفوهم في هذه التصريحات من ناس ثانيه اللي كانوا دائما قراب للشاب حسني. كيفاش بدات القصه بين مليكة وحسني الله يرحمه؟ ليتي 88 حياة كل فنان وكيسقسينا كيفاش عشت دقيقة تاع موت حسني ولا وين لحقك الخبر ولا وين عرفت ولا تحمتو كاين اللي قال لك انا كنت قاعد في الدار كاين اللي يقول لك انا كنت قاعد في الحومة كاين اللي يقول لك بلا انا سمعت الخبر منه ومن حياة كيفاش عشت خبر وفاة حسني انا كنت كسلة كوم توت لي سواري تاعنا في الدار اون باسي اون ريغاردي لا تيلي كيلحقوا الخبر نشوفوا الخبر ومن بعد اون ايتان ولا ماشي نديرو دونك انا جي ريغاردي لي بروغرام كوم دابيتود parce que c'était la décennie noire, donc on était là, on attendait les infos pour voir ce qui se passe, où ça allait. Donc 20h, j'ai allé nab, dîner chauffe, et les news, l'akhbar, b'khabar wafat le marhoum Hasni, enfin, RTL le marhoum Hasni. Je me rappelle super bien de ce moment, parce que j'étais allongée, notre belkhala, non, glto, j'ai dit ça, mais c'est pas possible. Et j'ai pleuré parce que bah, j'ai attendu les autres news qui ont parlé, qui ont confirmé. J'ai beaucoup pleuré parce que je trouvais ça injuste. Parce que. حيات ماذا بينا هنا تنزيدوا نسمعوا لك شويه الحسني شفناها في عينك شحال تحبيه شفناها في هدرتك شفناها حتى وانت رافدة لا جيتار تاعك وتعاودي تغني له زيدي سمعينا شويه من كاش اغنيه من الاغاني. سبرتو طال عذابي سبرتو طال عذابي نغني لكم منها نيكستري سبرتو طال عذابي انا معاك انتيا كي ندير سيدي ربي خديتك حسيت بالكيا الزرقا وين رحتي وخليتيني الله غالب بغيتك ودرتيها بالعانية بارا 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 بعد الفراق عمين اوين زهري وين بعد الفراق عمين يا وين مكتوبي وين صبرت وطال الحال انا معاك انت يا كندير سيدي ربي خطيت
لقيتك حسيت بالكياه. ترى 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 ترى. كنت مهني أليز نتمشى وحدي نغدا عشيت نباصي قلبي وعليك ربيت الكبدة. كنت مهني أليز نتمشى وحدي نغدا عشيت نباصي قلبي وعليك ربيت الكبدة. صبرت وطلع دهبي أنا معاك أنت يا كندير سيدي ربي خديتك حسيت بك يا ترى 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 ترى. صحة حياة كل واحد حبس شاب حسني حس بالكية حسني الفنان اللي ما يسمعلوش غير خلينا نقولوا الإنسان اللي يحب ولا اللي يكون يعشق ولا حتى قناة الجزائرية في ذكرى 23 لاختيال المرحوم حسني دارت على طريقتها تكريم للفنان المرحوم. نشوفوا الكليب اللي ندار على أغنيتين ليه الروح نشوف لعزيزة وحتى أغنية ذاك المظلوم.
قناة الجزائرية في ذكرى 23 الحسني دارت أمسية خاصة ليه، كان شارك فيها كل تقريبا الفنانين الجزائريين، وحتى برنامج هاشتاغ كان يعني فرحان باستضافتك حياة في هذه الالتفاتة. قولي لنا على الخرجة هذه اللي دارتها قناة الجزائرية وان. سي هادو هما الخرجات الملاح كما يقول لك. سي سا لي ميديا لي شان تيلي لو بوت تاعهم سي جوستومون تاع يخلوا الفنان ممسي رحل ممسي مات ممسي وسمو يقعد دائما حاضر حاضر، ماشي غير نتفكروا في هذاك لو مومون. اي كي نتفكروا في هذاك لو مومون كو دي شان باغي يديروا دي زوماج كوم سا، وين يجيبوا الناس يجيبوا فنانين يجيبوا دي شونتور بداو ولا قدام ولا جدد ولا ميكرو تروتوار، وين دوموند او جون واش يحسوا بارابور ا سو شونتور. سي كوم سا جو نخلوا الذكرى المرحوم جو ما تقعد دائما هنا حاضره، que ce soit la journée تاع لوماج ولا لانيفيرسير دو سون ديسي او با il restera toujours là. Et même qu'il n'a cité que c'est une fukro الناس فيه سي ملاح. بون هي الناس ما ينساوهش ما ينساوهش، مي كي نتفكروا حنا الناس صح لازم هذا الانسان واه سي سي اون بون شوز سي تري بون شوز اي جو فيليسيت بور لينيسياتيف. يعيشك كلمه لجمهورك حياته ولا حتى الجمهور برنامج هاشتاغ. هاشتاغ از ذا بيست، جادور لو كونسيبت جادور لو ديكور تري ميون تري بو تري سامبا. نقول لهم كملوا تابعوا الحصه بون جو بونس كيزون با بوزون دو موا، اي تبعوني في لاباج فيسبوك حيد زروق ارتست بيج، اي فوالا بون كوراج ا فو ايغالمون حياه. يعطيك الصحه كنت حاضر معنا في هاد الحلقه الخاصه تاع نهار اليوم، وحتى لكل الناس اللي عاونوك باش تعاودي توقفي وقفه، خلينا نقول وقفه راجل في ذكرى الشاب حسني. اما انتم مشاهدينا كانت هذه الحلقه الخاصه اللي درناها لكم بالبرنامج الفني هاشتاغ. شكرا لقناه الجزائريه اللي خلاتنا نوقفوا هذه الوقفه، شكرا لكل واحد عيط ولا حب يكون حاضر في الامسيه اللي دارتها قناة الجزائرية وان. شاب حسني كما قلنا هو الفنان الوحيد اللي ماناش قادرين نصدقوا خبر موتو، ففي كل دقيقة نحسوا أنه شاب حسني راح يفتح الباب ويدخل علينا. كنا نتمنوا لو أنه خبر وفاته هو كذبة، لكن الحقيقة هذه اللي لازم تكون في حياة كل إنسان سواء فنان ولا حتى من غير فنان. مشاهدينا يعطيكم الصحة اللي كنتوا حاضرين معنا في هذه الأمسية، ابقوا أوفياء لبرنامج هاشتاغ ولا حتى لقناة الجزائرية، وحتى يعطيكم الصحة على تفاعلكم على صفحتنا صفحة برنامج هاشتاغ على الفيسبوك ولا حتى على الانستغرام وعلى الحان الشاب حسني الله يرحمه. نودعوكم ونقولكم قال خير. قبل ما ننسى شكر كبير للسيده ملوكه شقرون ولا حتى لوليد عبد الله شقرون. مشاهدينا نهايه الحلقه، سلام. يا سر يا نزهة تامينها.
كاتلي بلوعة وعلى سرها ايه شفتني